السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز مان آهيان خديجه فاطمه نظر وجهون ٿا هن مهل جي اپڊيٽ تي ناظرين قاضي احمد کان سائل لاکو جي رپورٽ موجب سنڌ گريجوئيٽس ايسوسيئيشن قاضي احمد جي حلف داري تقريب سروري هوٽل قاضي احمد ۾ ٿي گذري جنهن ۾ سيڪريٽري هيلٿ سگا مرڪز رفيق احمد سرهيو، ڊپٽي سيڪريٽري جنرل سگا مرڪز جاويد احمد انڙ ۽ عاصم ميمڻ خصوصي طور شرڪت ڪئي. سگا قاضي احمد شاخ جي عهديدارن الله رکيو ڪوري، اعجاز چانڊيو، ممتاز علي ميمڻ، شاهنواز ڏاهري، ذوالفقار علي عباسي، محمد عيسيٰ مهر ۽ member B M S Hakim Ali Othro, Bahar Khan Mallah, Mukhtiar Ali Rahu, Inayat Lakho, Muhammad Bachal Mehar, Muhammad Yousuf Bhan کان حلف کڻايو. جڏهن ته شرڪت ڪندڙ ۾ peaceful supporting heads Ramzan Lashari, Sono Lashari, Hamdard team Qazi Ahmed جي سيد غضنفر علي شاهه، وحيد علي کوسو، پريس ڪلب قاضي احمد جي صلاح الدين ڪريو، پي ٽي الف قاضي احمد جي زين ڪلوئي، ڪمال الدين چنا کان سواء استاد ارشاد علي بلهر، جان محمد چانڊيو، يار محمد ڪنڀر ۽ ٻين شرڪت ڪئي. آخر ۾ برانچ قاضي احمد جي صدر الله رکيو ڪوري آيل سڀني مهمانن جا ٿورا مڃيا.